مسلمانو! خدا جو خوف رکو، ظالم جو ساٿ نه ڏيو، ڀلا ٻيو ڪجهه ناهي پر ظلم جي خلاف آواز ته اٿاريو نه، ظلم کي دل سان برو ته سمجهو نه. سائين فرمائن ٿا، من رآ منڪم منڪرا فليغيره بيده، جيڪڏهن توهان جي سامهون ڪو غلط ڪم ٿئي ٿو، ظلم جو ڪم ٿئي ٿو، جنهن کي هٿ جي رب طاقت ڏني آ، اهو پنهنجي بازو جي قوت سان ان ظلم کي روڪي. پر جيڪڏهن بازو جي قوت سان نٿو روڪي سگهي ته پوء گهٽ ۾ گهٽ هيئن ڪري جو زبان سان ان کي روڪي، فبلسانه، پوء زبان سان منع ڪري. پر جيڪڏهن زبان سان به نٿو روڪي سگهي، فبقلبه، پوء دل ۾ ان کي برو سمجهي، دل ۾ برائي کي برو سمجهي، ظلم کي برو سمجهي. ليس من وراء ذلک خردل من الايمان، نه هٿ سان روڪي، نه زبان سان روڪي، نه دل ۾ ان کي برو سمجهي ته ان جي دل ۾ اهر جي داڻي جيترو به ايمان ئي ڪونهي. ڳالهه سمجهو ٿا؟ ظلم ڏسو، هٿ سان روڪيو، هٿ سان نٿا روڪي سگهو، زبان سان روڪيو، ڀلا زبان سان نٿا روڪي سگهو ته دل ۾ ان کي برو سمجهو، پر جي دل ۾ به ڪو برو ان کي نٿو سمجهي ته ان جي دل ۾ اهر جي داڻي جيترو به ايمان ڪونهي، اهو بيمان ماڻهو آهي. اسان پنهنجي ارد گرد نظر ڦيرايون، پنهنجي ماحول ۾ نظر ڦيرايون، جتي به ڪو ظلم ٿي رهيو آ، اسان جو فرض آهي ته انهي ظلم جي خلاف آواز اٿاريون، ظالم کي برو سمجهون، ظالم جي حمايت نه ڪيون، ظالم جي مدد نه ڪيون، ظالم جو ساٿ نه ڏيون، ظالم جو پاسو نه وٺون، اهو اسان جو شرعي، اخلاقي، ديني.